امریکی فوج ءِ سینٹرل کمانڈ سینٹکام ءَ تصدیق کتگ، ایران ءِ ہلاپ برجاہیں فوجی کاروائی ءَ ہلاک بیوکیں امریکی فوجیانی کچ شش انت۔ اے نیام ءَ 18 اہلکار باز ٹپی بیتگاں۔ سینٹکام ءِ ردا انوگیں کش ءُ چیل ءِ نیام ءَ گیش دو بیگواہیں اہلکارانی باقیات رستگ انت۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءَ گوشتہ، امریکی وزیر خارجہ ءَ اعتراف کتہ، امریکہ اسرائیل ءِ منتخب کتگیں جنگ ءَ داخل بوتگ۔ آئی ءَ وتی بیان ءَ گوشتہ، امریکہ کجام ہم نام نہاد ایرانی خطرہ نہ بیتہ۔ عباس عراقچی ءَ گوشتہ، امریکی عوام گہتریں مستحقے، اشاں وتی ملک واتر زورگ لوٹیت۔ امریکہ ءَ مشرق وسطی ءَ گیش بیوکیں کش ءُ چیل ءِ پیش نظر وتی شہریاں 15 ءَ چہ گیش ملک ءَ زوت یل کنگ ءِ کڈنی داتگ۔ امریکی محکمہ خارجہ ءِ اسسٹنٹ سیکرٹری برائے قونصلر امور ءَ گوشتہ، خطہ ءِ سنگین سیکیورٹی خطرہ ءِ سبب شہری زوت کمرشل پروازانی وسیلہ ءَ واتر بہ باں۔ ایران ءَ پھستگیں پاکستانیانی وطن واتری ءِ رد برجاہیں، دو روچانی تہا 155 نودربر وطن واتر بوتگاں۔ حکومتی بنشون ءِ ردا کش ءُ چیل جاور حال ءِ سبب ایران ءَ زیر تعلیم پاکستانی نودربرانی مزنیں کچ گبد ریمدان بارڈر سر بوتگاں۔ پنجگور ءِ دمگ شاپاتان ءَ چہ ناشناسیں مردمے لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا لاش ءِ پجار ءِ واستہ ٹیچنگ اسپتال پنجگور ءَ سر کنگ بیتگ۔ تربت ءِ دمگ آبسر ءَ سیکیورٹی فورسز ءِ گاڑی ریموٹ کنٹرول بمب ءَ چہ نشانگ جوڑ کنگ ءِ کوشش کنگ بوتگ۔ بنشون ءِ ردا فورسز آبسر ءَ چہ تربت ءِ شہر ءِ نیمگ ءَ روگ ءَ بوتگاں کہ راہ ءَ تراک بیتگ۔ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءِ چیردستی ءَ کمشنر ءُ ڈپٹی کمشنر کانفرنس ءِ دیمروی منصوبہاں، در قانونی تارکین وطن واتری، رمضان ارزان بازار، عوامی جیڑہ ءِ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ کراچی، سیکیورٹی خدشات ءِ سبب شہر ءِ جتائیں دمگاں ہاسیں دگ ءُ شاہراہ کنٹینر جنان ءَ بند کنگ بیتگ۔ آئی ءَ چہ شہری آمد ءُ رفت ءَ جیڑہ پیش آہگ ءَ شارع فیصل ٹریفک ءِ واستہ پچ کنگ بیتگ۔ ٹریفک پولیس ءَ شہری ءَ متبادل راہ کارمرز کنگ ءِ کڈنی داتگ۔